عائشه سائڻ ٿي فرمائي، چنڊ ڇا مقابلو ڪندو؟ سج لاهي ٿو نه، سج لاهي ٿو نه، جيڪو تارا ڪڍندو آ توهان جا، جنهن کي چتائي ڏسي به نه سگهندؤ، ان کي وٺي اچو ته منهنجي آقا سان مقابلو ڪري. منهنجي امڙ عائشه سائڻ جا لفظ ته ٻڌ نه، فرمائي ٿي منهنجي امڙ سائڻ، لنا شمس وللآفاق شمس وشمسي خير من شمس السماء فإن شمس السماء تطلع بعد فجر وشمسي تطلع بعد العشاء. اما سائڻ جي لفظن کي ڪو الله جو ٻانهو پنهنجي ٻولي ۾ هيئن ٿو ترجمو ڪري. چئي ٿو لاک هو تخليق ۾ گو نور پيڪر آفتاب. الله جي ٻانهي فرمايو لاک هو تخليق ۾ گو نور پيڪر آفتاب. ڳالهاء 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 ته مان ڳالهايان نه. فرمائي لاک هو تخليق ۾ گو نور پيڪر آفتاب. ہے جمال روح احمد سے پھرو تر آفتاب. چئي ٿو سج به سهڻو، آقا جو چهرو به سهڻو، هو به خوبصورت، آقا جو چهرو به خوبصورت، هن ۾ به چمڪ آ، مديني جي مير جي پاڪ چهري ۾ به چمڪ آ. پوء فيصلي ۾ ڪنهن کي هيٺ ٿو ڪري، ڪنهن کي مٿي ٿو ڪري؟ اما عائشه سائڻ جي زباني منهنجي آقا جو مقابلو سج ڪونه ڪري سگهندو. دليل ڪهڙو آ؟ چوڻ وارو چئي ٿو اس سے روشن اڪ جهان، اس سے منور دو جهان. دل سان چئو نه سبحان الله. چئي ٿو اس سے روشن اڪ جهان، اس سے منور دو جهان. کس طرح مهر نبوت سے هو بهتر آفتاب. چوڻ وارو چئي ٿو سج ڪيڏو ئي خوبصورت ڇو نه هجي، پر سج هڪڙو جهان روشن ڪيو آ، پر مديني جي مير ته ٻئي جهان روشن ڪري ڇڏيا. قرآن آوازو ٿو ڏي اذا الشمس ڪورت، قرآن آوازو ٿو ڏي اذا الشمس ڪورت، اذا الشمس ڪورت. قيامت جي ڏهاڙي اهو سج بي نور ۽ انڌو ٿي ويندو، پر اسان جو ايمان آ ته قيامت جي ڏهاڙي به مديني جي مير جي ختم نبوت جو نور چمڪندو پيو. ۽ ڪنهن خدا جي بندي زمين و آسمان جي تقابل کي هيئن بيان ڪيو، فلڪ بولا زمين سي مجھ پي انوار الٰهي هي. صفا ڏئي وٺي بيٺا هو نه توهان، ڳالهايو ڇو نٿا پوء؟ هي گهڙي اهڙي آهي جو ٽائيم ڏسڻ ۾ نٿو اچي. ٺيڪ آهي، ڪم ٿي ويو، 1:45 ٿيا آهن. فلڪ بولا زمين سي مجھ پي انوار الٰهي هي. آسمان چيو زمين کي مان سان گوڙ نه ڪندي ڪر، مان تي الله جون وڏيون مهربانيون آهن. زمين بولي ڪه مجھ پر ڀي تو اسرار الٰهي هي. زمين چيس مان سان به خيال سان ڳالهائيندو ڪر، مان تي به الله جون وڏيون مهربانيون آهن. فلڪ بولا، فلڪ بولا ڪه مجھ ۾ چاند ڪيسا نور والا هي. آسمان چيس مان ۾ چنڊ نٿي ڏسين ڪهڙو سهڻو آ، تو وٽ ڇا آهي؟ زمين بولي ڪه مجھ ۾ ايڪ ڪالي ڪملي والا هي. فلڪ بولا ڪه مجھ ۾ چاند ڪيسا نور والا هي. زمين بولي ڪه مجھ ۾ ايڪ ڪالي ڪملي والا هي. فلڪ بولا ستارون سي مزين ميرا سينا هي. آسمان چيو منهنجو سڄو سينو ستارن سان سينگاريو پيو آ، تو وٽ ڇا آهي؟ زمين بولي ڪه مجھ ۾ طور هي مڪه مدينه هي. فلڪ بولا ستارون سي مزين ميرا سينا هي. زمين بولي ڪه مجھ ۾ طور هي مڪه مدينه هي. فلڪ بولا ڪه مجھ سي ابر رحمت ڀي برستا هي. زمين بولي ڪه تو تربت محمد ڪو ترستا هي. ज़मीन जुस्मा में आका जो रोज़ो आहे। मां कहिड़ो मुक़ाबिलो करे सघे? उहो मुंहिंजे साईं जो रोज़ो। मुंहिंजे साईं फरमायो मां बैन बैती व मिंबरी, मा बैन बैती व मिंबरी रौज़तुम मिन रियाज़िल जन्नह। ऐं ॿी रिवायत में मा बैन क़बरी व मिंबरी रौज़तुम मिन रियाज़िल जन्नह। सुभान अल्लाह। हुज़ूर फरमायो हे मुंहिंजो घर, हे मुंहिंजो मिंबर, हीअ मुंहिंजी क़बर, हे मुंहिंजो मिंबर, इहो इलाइक़ो जन्नत जो इलाइक़ो आहे। जेको नबीअ जो मस्कन हूंदो आहे उहो ई नबीअ जो मदफन थींदो आहे। जेको नबीअ जो मस्कन हूंदो आहे उहो ई नबीअ जो मदफन थींदो आहे। जंहिं जाइ में अल्लाह जो रसूल रहंदो आहे वफ़ात खां पोइ अल्लाह जो नबी दफन बि उते थींदो आहे।